بسم اللہ الرحمن الرحیم راجہ تسلیم احمد کیانی آواز پٹھوار تسن نال مخاطب ہے جی اج اور میڈیا سکس نی ٹیم اج موجود ہے ایتھے جی میں انہاں نے شکر گزار ہاں اور اظہر کیانی سڑے جڑے یورپ وچ بیٹھے ہیں جرمنی چ کہ اج پٹھوار نی دھرتی جڑی کہ کسے تعارف نی محتاج نہیں ہے اے ثقافتی ورثے نال بھرپور ہے جی اس طرح رنگ برنگا جڑا ثقافتی ورثہ ہے پاویں کھیلنا کوئی میدان ہوئے کوئی ادب ہوئے کوئی آرٹ ہوئے تو پٹھوار نا ورثہ جڑا اے نمایاں ہے اس نے نال ایک چیز اور اضافہ جڑا کیتا جا رہا جڑا انتہائی اہم ہے ضروری بھی سی وہ اے کہ ایک پٹھوار نا ملی نغمہ اس ٹیم نے تیار کیتا ہے جڑا کہ بہت بڑی کاوش ہے اور پٹھوار کی اور پٹھوار نے ترتی اور پٹھوار نے شہیداں تے غازیاں تے انہاں جواناں انہاں کھلاڑیاں جنہاں پوری دنیا چ پٹھوار نا نام زندہ کیتا ہے انہاں کی ٹریبیوٹ پیش کرنا سے یہ ملی نغمہ جڑا یہ تیار کیتا گیا ہے اس حوالے نال ایک باری پھر میں میڈیا سکس اور اظہر کیانی پوری ٹیم کی مبارکباد پیش کرنا اے ملی نغمہ جڑا تسوں کی بہت پسند آسی پٹھوار نے اور انہاں ہستیاں کی خراج تحسین پیش کر سی جنہاں پٹھوار نے ترتی نا پوری دنیا چ روشن کیتا ہے।